السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی بیتا؟ اے با من زخ سوب پہ گرگ بوتا۔ ہاں۔ برا ایدا گوشت موشت وارتا چی، من بازیں ڈاکٹراں برتن و شریں ڈاکٹر نمبر مارا بدے گوں۔ او ڈاکٹر نمبر تے ستی کی نمبر موبائل دپا فون کر۔ برابر۔ ہلو، السلام علیکم۔ ڈاکٹر شفیع توا صاحب۔ ہاں، دے خیر وش با۔ ابا دا زاگے منی بیمارے دا جلونٹے کجور بازارا۔ ہاں، ادا کم بیا سک مریض ہے۔ جی، جی، دکان است برزا ودار لکھتا۔ ہمیں دکان ہے۔ ہاں سر، پیداں، پیداں، ٹھیک ہے، ٹھیک۔ صحیح پیداں، پیداں۔ بس مہربانی۔ نہیں، او نہیں، ادا بیا کمو۔ جی واجہ پیداں، جی پیداں، پیداں۔ واجہ کئی مریض ہیں، کجا برواں؟ یار، اے کجور بازار مریض است، من فون کو۔ ہاں۔ دکان دے ما ودار لکھو کہ من کمو زانی، تو کائے من تو رون شتے۔ ہاں، واجہ ما وزانی برو، برو، واجہ۔ زانا بس۔ واجہ من کہ پیدل برو۔ یہ کلو لگی کرو، ٹھیک ہے، برو پیدل۔ کلام دے، کلام۔ برو یار، پیدل۔ مریض سر بیتن جیش۔ واجہ ودار دکان ہمیشہ واجہ۔ ہاں، بس برو۔ السلام علیکم۔ علیکم السلام جی۔ برابر ہے؟ الحمدللہ خیر ہے۔ چار واجہ برا۔ ڈاکٹر میں چاہتا میں ور رہی تھی۔ صحیح ہے روے، اللہ باوٹ بھائی۔ بیٹے زاگارے چی بوتا؟ من مجھے لاڈکیں بچے شامبو۔ ای بس بارے سوبی عید بوتا مرچی۔ ہاں۔ باز لوڑ داتا وارتا، لاپ درد آئی گتا، انچو باز نہ وارتا۔ یک کریٹ امبو کے وارتا۔ تقریباً 10-5 کلو گوشت وارتا۔ نہ وارتا کہ ہما لاپ درد آئی گتا پات نہ کن۔ مسئلہ یہ ہے۔ پرچی لکھی نہیں، سوچنے بھی جانی نا۔ جی۔ تو پرچی ہے۔ بیا واجہ پرچی ہے، بیا دوائی بلکو واجہ۔ واجہ بدے پرچی، قلم، دوائی بلکی بدے واجہ۔ دوائی دئی، لکھی دوائی بتر لازم گرے گیا نا۔ جی، جی، شاہ، شاہ۔ ہاں، پرچی، وتی زار بھی سوچنے جانی ماں۔ یہ سوچنے بھی جانا۔ واجہ سر بوتے؟ بالا، بالا، میٹ نہ بھی دلا۔ ہاں، بس اتنا کافی ہے واجہ۔ سر، ماما، رو۔ شما رائے سلامتی۔ اللہ بابا۔ واجہ برو، برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بیا ناکو، خوش خیر ہے۔ ناکو، سر بنا۔ الحمدللہ واجہ، یہ ڈاکٹر شفیع ہے۔ ہاں۔ یہ کجور بازار والا ڈاکٹر، ماشاءاللہ۔ بس میں برابر ہے، ماشاءاللہ۔ چرا اندگا، ماشاءاللہ۔